የፈለገ እድሜህ ቢረዝም ብትቆይ በየትኛውም አይነት ህይወት ላይ ብትኖር በችግርም ይሁን በድሎት ከፍ ብለህም ይሁን ዝቅም ብለህ فإنك ميت الكل سيذوق الموت كل موت مكمس አይቀርም الغني والفقير والصغير والكبير والذكر والأنثى ሁሉም አይቀሬ ነው ይሄንን ሞት መቅመሱ ወንድም ሆነ ሴት ታዳጊም ሆነ አዋቂ ሁሉም ይሞታል سيذوقون الموت قال الله عز وجل كل نفس ذائقة الموت عش ما شئت فإنك ميت يهتلك هنا مكر ألا نطول الآمال تسفهان رجم دا تدرقوا يا عبد الله يفلق تسفى بنوره اكد بنوره حساب بنوره فإنك ميت تموت وأنت فان تفينه توقاجله تلاكك الله الجنالة قال الله عز وجل كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام بيتن يومين تنيتون يتم قبا يتم وتا يتم تسكل يتم ورد فإنك ميت تموت الله يما يكرهون نقر كلنا يمن نوكو أو نتانو قال الله عز وجل قل إن الموت الذي تفرون منه فإنه ملاقيكم ثم تردون إلى عالم الغيب والشهادة ينورك بالتنور يقويهم بالتقوي والله أيكرم الموت فتذكره واستعد له واعمل له أستوسونه اندات ترسونه اندات تزنقا بالدنيا بزخارفها بدنيا بقيتها بوبتها بارنقوادها بزا اندات تتالل اندات تشود عش ما شئت فإنك ميت يهتلك مكرنو تلك قساتينو أي أنت لست في دار قرار وسكون زلال ما يهجر لا يدلم يالله أتقويم أتزلكم يمتقوي يدلهم ألافنا تشاقارنا تتهو تهيد اللهن ويهنن ألم تزقاج لمنقلبك لم تملسبت ولمآلك اسكما جرشا لم تقويبت هاجر عيش ما شئت فإنك ميت وإن طال العمر ادمين برزم يفلقاي كارين وموتاجن وتعرفون قصة موسى عليه الصلاة والسلام مع ملك الموت موسى كملك الموت جاي قدموني أن التاريخ تاقوت اللج الحديث في الصحيحين من حديث أبي هريرة أرسل ملك الموت إلى موسى عليه الصلاة والسلام فلما جاءه أي ليأخذ روحه فصكه ففقعه ملك الموت ود موسى عليه الصلاة والسلام تلقوا إيمة روح اللي يسدنا فصكه عندي متوا مالت فيتون عينوچون ما تفاچو فرجع إلى ربه فقال أرسلتني إلى عبد لا يريد الموت ودقيتو سموتون أكرر موت ودم ما يفلق ودم ما يسب ودم ما يود باريان إلكين يا رب فرد عليه عينه عينون الله سبحانه وتعالى من لسلت وقال قل له يضع يده على متن
ثور እጁን ያስቀምጥ በአንድ በሬ ላዩ ላይ ወገቡ ላይ فله بكل شعرة سنة በእያንዳንዷ ፀጉር አንድ ዓመት ይኖረዋል فقال موسى عليه الصلاة والسلام ثم ماذا ከዛስ አለ ጌታዬ ያንን ሁላ እድሜ ከሰጠኸኝስ በኋላ በፀጉሩ ልክ ሊኖር ማለት ነው ያአላህ ምን ያህል እንደሚሆን ያንን ሁላ ከኖርኩስ በኋላ قال الموت ከዛም በኋላ ቢሆን ሞትማ ምን አይደለም አይቀርልህም ተባለ قال فالآن እንደዛ ከሆነማ አሁንም ውሰደኝ የኖርኩኝ በኖር መሞቴ የማይቀር ከሆነማ ጌታዬ ውሰደኝ والشاهد من الحديث كحديث የተፈለገው የፈለገ እድሜያችን ቢረዝም የፈለገ ብንመቻች ብንደላደል ቢስተካከልልንም فلا بد من الموت لكن المهم መሞቱ ሳይሆን ከሞቱ የበለጠ የሚያሳስበው ምን ይዘሃል ነው ምን ተዘጋጅተሃል فالكثير إلا من رحم الله غافل الله ያዛለት ሲቀር ብዙሃን ተዘናግተው ነው ያሉት ይሄንን እውነታ ቢያውቁትም ما مدى استعدادنا للموت وتأهبنا للقاء الله والله በጣም ያሳዝናል ምን ያህል ነው እስቲ ምን ያህል ተዘጋጅተናል እንደው ሞት ቢመጣብን አሁን ብንወሰድ አላህን Subhanahu Wa Ta'ala ለመገናኘት አለን ስራ የሚሆን የተዘጋጀ ነው የያዝነው ነገር አለ فالله سبحانه وتعالى قد ذم مثل هذا الصنف فقال سبحانه اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون ተዘናግቶ ነው ያለው ብዙሃን ችላ ብሎ ነው ያለው ሞቱን የሚያስበው ማን ነው ከኛ ዛሬ ጧት ማታ የሚጨነቀው أنه سيموت وأنه سيدخل في تلك الحفرة الضيقة أموت اللهوين الزاج ጠባብ ጉድጓድ ውስጥ ገባለሁኝ ብቻዬን ሆኜ በጨለማው ላይ ያለ የሚያስተውለው የሚያስበው ማን ነው فلنتذكر الموت فلنكثر من ذكره والله الناس يتكمنال ينفعنا موتن ማስታወስ አብዝተንም ማስታወስ ለነገ እንድንዘጋጅና እንድንሰራ ነው عيش ما شئت فإنك ميت ثم قال واعمل ما شئت فإنك مجزي به وهذا كقول الله تعالى اعملوا ما شئتم عندما استنكك يمنو عندما اسفار يمنو اعمل ما شئت فإنك مجزي به وكقوله سبحانه وقل جاء الحق من ربكم فمن شاء فليؤمن ومن شاء فليكفر يا شهن سرا يفلكون سرا اندفلكون اندفلك ترامد تنكساكس هون كون جنوك أنك مجزي به بيان دالوات مندل في كل صغيرة وكبيرة بتنشم بتلكم وفي كل صريرة وجهيرة بمسترون بيفهم واعمل ما شئت فإنك مجزي به وقل اعملوا فسيرى الله عملكم ورسوله سراني أيها يا عبد الله إيتملكتك إياسبك إياستوالك فإنك مجزي به تمن الدابة الله بيان داندو تتيك الله تياز الله تلكم هنا تنش
واعمل ما شئت فإنك مجزي به فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره كبرت أو صغرت دقت وجلت فإنك مجزي بها النسم بزم تلكم هو نتنش بسراتنا من الدلن واعمل ما شئت فإنك مجزي به قال الله عز وجل وقل اعملوا فسيرى الله بله بلاتشو أنت نبي هوي لن نزا منافقو تشنو آية وانبتاتو يفلقاتشو تنسرو اندفلقاتشو تهونو الله سبحانه وتعالى سراجون ملكتال يا جاتشون ما تاغن يالاتشو انديو بكنتو بوازما اي كرم وخلق الله السماوات والأرض بالحق ولتجزى كل نفس بما كسبت بيان داندو سرا انتيقالن انيازالن أي كرينو لا محالة يما يكرهونا أو نتانو واعمل ما شئت فإنك مجزي به يفلكون سرا كخير ميهن كشر يفلكون أدرك يا عبد الله فاعلم أنك ستحاسب عليه وستجازى به بيان داندو تتيك الله تياز الله حسابم تدرج الله قال الله عز وجل ونضع الموازين القسط ليوم القيامة فلا تظلم نفس شيئا وإن كان مثقال حبة من خردل أتينا بها وكفى بنا حاسبين يما يكرهون نقرن بيان داندو سرا ميازاتشن متيكاتشن واعمل ما شئت فإنك مجزي به وكما قال سبحانه ووضع الكتاب فترى المجرمين مشفقين مما فيه ويقولون يا ويلتنا ما لهذا الكتاب لا يغادر صغيرة ولا كبيرة إلا أحصاها ووجدوا ما عملوا حاضرا ولا يظلم ربك أحدا فالأعمال كلها نجازى بها كل نمسرة إيان داندون سرة الله سبحانه وتعالى في تكربون نتأيك بتالن النياز بتالن سراج المني مسلال هل هي مما يفرح نجا الله سبحانه وتعالى في سنكرب سنقوم الناس نتأيك من الدسة بت عينت سرال أنقتاتشن كنا أدرجن الله سبحانه وتعالى فيت بكنياتشن يمن الستو عينت سرالن اعمل ما شئت فإنك مجزي به يفلكون سرا يفلكون أدرج يفلكون تناقر يفلكون مساف يفلكون هن يا عبد الله قنوك سليان داندو تتأيك الله بيان داندو وقال له إيان داندو يستيكال يا سيزال قال الله عز وجل ما يلفظ من قول إلا لديه رقيب عتيد فلنحاسب أنفسنا والله راساتنا يجمجمن إيايا
እንደፈለግን እንዳይሆን ስሜታችን እንዳመጣልን አይደለም እንዳሰብነው እንዳሻን ሳይሆን እያየን ሰራችንን ነገ ስንጠየቅበት አላህ Subhanahu Wa Ta'ala ፊት ስንቆምበት እንዳያሳፍረን عند الجزاء ያለት የምንዳው ቀን አላህ Subhanahu Wa Ta'ala ፊት ስንቆም የምናፍርበት እንዳይሆን اعمل ما شئت فإنك مجزي به وهذه الفقرة الثانية እቺ ሁለተኛዋ ፈቅራ ናት አረፍተ ነገር ናት ሐዲሱ ላይ ትልቅ ትምህርትን የያዘ ነው ዋነኛውና ትልቁም ነጥብ ሙሐሰበቱ ነፍስ በእያንዳንዱ ስራ ራሳችንን እንድንተሳሰብና እንድንጠይቅ ነው እንድንድናኝ ነው ስራችንን እንድንገመግምም وتعرفون أثر عمر رضي الله عنه أنه كان يقول يا أيها الناس حاسبوا أنفسكم قبل أن تحاسبوا اعمل ما شئت فإنك مجزي به يا عبد الله والله سراج الناس أمر في السراء والضراء መቼም በምንም አይነት ሁኔታ ላይ ይሁን በመልካም በተመቻቸውም ሰዓት ይሁን በችግር በጭንቅም ሰዓት ይሁን ስራህን እያሳመርክ በጋድም ይሁን በሚስጥር عند ماذا الخفاء በምትደበቅበት ሰዓት ብቻህን በምትሆንበት ሰዓት اعمل ما شئت فإنك مجزي به ጨለማ ነው ብለህ ብቻዬን ነኝ ብለህ ስራ የፈለከውን يا عبد الله اعمل ما شئت فإنك مجزي به الله سبحانه وتعالى يقول ይጠይቃል ትያዝበታለህ በእያንዳንዱ ስራ እንጠየቃለን والله من ያህል ነው ጥንቃቄያችን من ያህል ነው እይታችን لأعمالنا ما كأننا سنجازى عليها የምንጠየቅበት ምንዳ ያለው ተሰስብ ያለው አይመስልም ስራችን አላህ Subhanahu Wa Ta'ala ያዘለት ሲቀር እንጂ እያንዳንዱ ስራው ዋጋ እንዳለው ጥያቄ እንዳለው ያወቀ ባሪያማ እንዲህ አይሆንም እንደፈለገ ራሱን አይለቅም እንደፈለገ አይንዘላዘልም لا يحافظ على نفسه በራሱ ላይ ክትትል ጥንቃቄን ያደርጋል واعمل ما شئت فإنك مجزي به والله አይናችን ፊት ለፊት እናድርገው ሁሌም ይሄንን ይጠቅመናል ይለውጠናል ያስተካክለናል እያንዳንዱ ያስጠይቀናል ዛሬ ይህ ባለመኖር እኮ ነው ብዙውን ጥፋት የምናየው ብዙውን አመጽ በደል ክፋት የምናየው ما كأن علينا الجزاء والمجازاة من دا ያለብን የምንጠየቅ ዋጋውን የምንከፍል እኮ አንመስልም እያንዳንዷ ስራ ዋጋ አላት ያ አብደላህ እያንዳንዷ ንግግር እያንዳንዱ እርምጃ እያንዳንዱ ተግባር እያንዳንዷ የምትሰራት እያንዳንዷ የምትጽፋት በተለይም ከዚህ ጋር ተያይዞ እግረ መንገድን وفي هذه الازمان እንዲህ ባለነው ጊዜ ይሄ መገናኛ ብዙሃን አለ ለመጻፍ የተመቻቸ الكل يكتب كما شاء ሁሉም እንደፈለገው እንዳሻው ይጽፋል اكتب كما شئت فإنك مجزي به والله እንደፈለክ ጻፍ እንደፈለክ ጻፍ ግን ወቅት ተጠየቅበታለህ ትያዝበታለህ ነገ ትቆረጥመዋለህ የጻፍክበትን ጣት በቁጭት በጸጸት አላህን Subhanahu Wa Ta'ala እየፈራ ምንን እያሰብን ነው የምንጽፈው ምንን ታሳቢ አድርገን ምንን ዓላማ አድርገን ነው የምንጽፈው أننا سنجازى به
አላህ ዘንድ እንመነዳበታለን ብለን ነው የምንጽፈው ያ ጽሁፍ የምንለቀው ያ ንግግር ሰኑጃዛ አለይ እንመነዳበታለን ብለን ነው ያንን ያሰብን ነው ወይ የምንሰራው ወአዕመል ማ ሺእታ ፈኢነከ መጅዚዩን ቢሂ ስትናገርም ያስተዋልክ ትጠየቅበታለህ ትመነዳበታለህ ትያዝበታለህ والله يا ليتني ما تكلمت ولا كتبت كميلوت እንዳንሆን ምን ነው ባልተናገርኩት ኖሮ ያንን ንግግር ካፊ ባልወጣ ኖሮ ምን ነው ባልጻፍኩኝ ያንን ጽሁፍ እንዳንል አላህን እንፍራ واعمل ما شئت فإنك مجزي به የፈለከውን ስራ የፈለከውን አድርግ በፈለከው አይነት ስሜት ግን ያስጠይቃል ዋጋም ያስከፍልሃል በደንብ ያስከፍልሃል ዋጋ ከባድ የሆነ ዋጋ ነው ደግሞ የምትከፍለው ዛሬ ዱንያ ላይ እንደምትከፍለው ዋጋ አይደለም ወክ ያ አብደላህ በእሳትና በጀነት መሃል ነው የምትሆነው ያ አሳማኒና አስፈሪ የሆነን እሳት በዛ ነው ዋጋ የምትከፍለው ራስህን ነው የምትከፍለው ያ አብደላህ واعمل ما شئت فإنك مجزي به يفلكون سرا يفلكون أدرك اندفلكم هون يا عبد الله هون اندفلك إنيا النزهد فإنك مجزي به قلت ما ندابت الله يا جهل ما تاقني الله أي كريم يسرهد مسدته أي كرب ولتجزى كل نفس بما كسبت واقترفت أنت وراسه بسره بامتاه بزما ميازه كرم كاخرا بفيت رمو دنيا لا يطبق واعمل ما شئت فإنك مجزي به زاري ياغنينو አይደለም እንዴ ዋጋችንን ይሄው وما أصابكم من مصيبة فبما كسبت أيديكم جزاء أعمالنا የኛው የራሳችን የሰራችን ምንዳ እኮ ነው ይሄ የምናገኘው እየቀመስነው ያለነው ቅጣት እኮ ነው አይደለም ሰላም ማጣቱንም በለው የኑሮውንም ውድነት በለው ያየሩንም መበከል በለው እያንዳንዱ اعمل ما شئت فإنك مجزي به آخرة لا يتبك كآخرا بفيت الدنيا لا يراس واقاون تكفلبتال سنت واقا يسكفلها يمتسارو سرا قن سرا ستسارو يتوقهما نقا قن واقا يسكفلها والله يسكفلها الله النفرا يمن سراون سرا إيايين إياستوالن إياتينن نقا كمين تزاتو تندانون الله سبحانه وتعالى من بلو كتكساتشو النزع أهل النار وقالوا لو كنا نسمع أو نعقل ما كنا في أصحاب السعير ما عقلوا سنقروا سيسروا اندفلقوا سيونوا ألا استوالوتم ألا يوتم منم أنه متعال بلو ألا السبوم اندزان داتون واعمل ما شئت فإنك مجزي به يفلكون سرا يفلكون أدرك إن فلكم هون قنت من الدابة الله يوم استوشوا درسوهال قساسهم درسوهال يا الله سبحانه وتعالى قال متولهال نبيات ما استنققوهال كزيه الله بوهالا نقا راسهم بجانو متوكسو كما قال الله في حديث القدسي ومن وجد غير ذلك فلا يلومن إلا نفسه ثم قال في الحديث وأحبب من شئت فإنك مفارقه يا محمد أحبب من شئت فإنك مفارقه يهم تلك ما استوشانو قساسي نو مكر نو ما استنكك يا ما سفار يمنو
የፈለከውን ውደድ የፈለከውን ወዳጅ አድርገህ ያዝ ከፈለከው ጋር ሁን ግን ወቅት ለየዋለህ አብሮህ አይቀጥልም አብሮህ አይሄድም ለተወሰነ ጊዜ ነው ካንተ ጋር ቢቀጥል ካንተ ጋር ቢሆን ለተወሰነ ጊዜ ነው ثم تفارقه ከዛም በኋላ ትለየዋለህ ያን ያህል የወደድከው ያን ያህል የሆንክለት ስንት የሆንክለት وأحبب من شئت فإنك مفارقه الكل ሁሉንም ትለያቸዋለህ الأولاد والآباء والأمهات والإخوان والأصحاب والأصدقاء والأخلاء ሁሉንም ትለያቸዋለህ ልጆችህ እነዛ የምትወዳቸው ስንት የምትሆንላቸው ያ ሱብሃንአላህ ሰቱፋሪቁሁም እንደፈለኩ ደዳቸው ግን ትለያቸዋለህ አይቀርልህ አባት እናትህ እንደዛ የምትሆንላቸው እንደዛ የሚሆኑልህ አህቢብሁም فإنك مفارقه ትለየዋለህ እያንዳንዱን የማይለይህ የሆነውን እሱን ያዝ አላህን ሱብሓነሁ ወተዓላ ውደድ ከውስጥህ ለነሱ ውዴታ ብለህ አላህን ሱብሓነሁ ወተዓላ እንዳታስቆጣ የሚለዩህን እስከ መቼም ካንተ የማይለየውን አላህን ሱብሓነሁ ወተዓላ ተዋለህ ለነሱ ብለህ ያ ሐዲስ የታወቀ ነው እናንተ ዘንድ يتبع الميت ثلاثة أهله وماله وعمله أبروه هيدا الهلم وداجوچه لجوچه بيتسبوچه نبرتهم أبروه هيدا سراهم كالسجار الله جن أبروه ميكارو مانو هل أحد من أحبائك وأصدقائك وأخلائك سيدخل معك تلك الحفرة الضيقة يا عبد الله هي مكادون تانواهم أبروت كهيدوت كانتغا أنت اللي شينو بدام يميودو انديت يميونو الله يميادنكو بدام لانت تلك بوتا يالاتشو يقبالو أبرو يهيدالو كانتغا ودزاج قبر وأحبب من شئت فإنك مفارقه المال والبنون زينة الحياة الدنيا والباقيات الصالحات خير عند ربك ثوابا وخير أملا الله سبحانه وتعالى النفر ودى الله سبحانه وتعالى إني أقربنا النسرة بسوّت شديتا الله سبحانه وتعالى إني أسكت أنا قر لأنه دك الله سبحانه وتعالى يمي أسكت أنا قر النسرة من أجل محبة الناس لسوّت شديتا بلن وأحبب من شئت فإنك مفارقه إيه سوّت المودد ليون يشلال وهكذا الدنيا دنيا المودد يهون تحب المال دنيا نودل بر نايدل هبتن يا سبحان الله سن لفالت سن دكملت لا باچنن سنان تفتفلت كطوات اسكماتا فإنه مفارقه أبروه قل أهيدم يهلن وك يا عبد الله فلكون دكملت لفالت انقلفون يميها تعالى من أجل الدنيا وحب الدنيا يا سبحان الله قل إليها تتاونوا متهيدوا أسركبهو لورش ما أنت إلا ضيف انقدانهكو بزجالنا يا عبد الله وفرحوا بالحياة الدنيا وما الحياة الدنيا إلا متاع اندات تدستبت والله اندان نشودبت اندان نشنقلبت وديتوا أن يسوتان كالله سبحانه وتعالى من قد فقد شغلت كثيرا إلا من رحم الله بزوان بسوا وديتا تفتوا الأون
አላህ ያዛላቸው ሲቀሩ አሐቡሃ በጣም ወደዷት ከቤተሰቡ የሚያስበልጣት አለኩ فكم ترى خلافا بين الأهل بسبب حب الدنيا لدنيا وديتها بميل أيضا سنتنا سنت يتعلل يلعيال يكفافلال بسبب حب الدنيا قنا براها التهيدم التقويم يتوسنا متكا كميانات لك نوره قدبي نوره لو وديتها بوتاي نوره قالوا نغني يانداندو يليال واحبب من شئت فانك مفارق ازي وديتهم بلك ادرغو ነው بلك ادرغو يتليهው ቀን እንዳትጎዳ يا عبد الله والله በጣም ትጎዳለህ ያን ያህል ቦታና ውዴታ ማትሰጠው ከሆነ ግን ስታጣውም ስትለየውም አትጎዳም ከመስመርም አትወጣም ይሄ ዱንያ ላይ በሆነው ራሱ መለያየት እኮ አንዳንዱ ይወጣል ከመስመር ከአኺራው በፊት ዱንያ ላይ ያለው መለያየት አለ ልክ ይኖር ድንበር አትለፍ በውዴታ ላይ ልጆችህንም ስትወዲሁም ባለቤቶችህን አላህ ሐላል ያደረገልህ ልክ ይኖር فإنك مفارق ልትለያቸው እንደምትችል ወቅ የተለያቸው ለት ከመስመር እንዳትወጣ كم من ناس ينتحرون ራሱ የሚያጠፋቁ አለ ምን ነው እንዲህ የሚወደውን አጡ እንዲህ ሆኖ እነዚህ እውነታውን ያላወቁና ያልተረዱ ናቸው የዚችን ዓለም የፈለክ ብትኖር ብትሰበሰብ አንድ ብትሆን መለያየትህ የማይቀር ነው ወይ ዱንያ ላይ እንዲሁ ጊዜያዊ የሆነ መለያየት ከዛስ እስከ መጨረሻው አይቀሬ የሆነ መለያየት አለ ከላ إذا بلغت التراقي وقيل من راق وظن أنه الفراق أيقن እርግጠኛ ይሆናል ለካስ እንዲህ ነው መለየት ያ ሱብሃንአላህ በቃ ይሄድኩኝ ነው ግን ማን ያይልሃል ያንን ማን ይረዳልሃል ዛሬ ይሄንን አውቀህ ግን ሰርተህ ቢሆን ኖሮ ትተከማለህ وظن أنه الفراق አይቀሬ የሆነው መለየት እንደሆነ እርግጠኛ ሆነ ከሁሉም ይለያል ሁሉንም ጥሎ ይሄዳል ማንንም ሊያስመልሰው ሊያቆየው አይችልም ምንም ቢያደርጉ አይችሉም ሊያልሱት ሊያስቆሙ አይችሉም وظن أنه الفراق وأحبب من شئت فإنك مفارق يفلكون ودد يفلكون أدنك ياز قنت اللي يوالله وك تتوه يهدال وهم أنت تتهو تهدال ያንን እያሰብክ እስከ መቼም የማይተውህን ሁሌም ከሱ ጋር የምትቀረውን አላህን ሱብሃነሁ ወተዓላ ውደድ ከዛ ውጪ በሆነው ያለው ግን ውዴታችን አንድነታችን አይጠቅምም الأخلاء يومئذ بعضهم لبعض عدو إلا يلك يوم القيامة يا سبحان الله أحببتهم እነዛ እንዴት ምትሆንላቸው የወደድካቸው ይለዩሃል ይተውሃል ወደ እሳት ስትባል አንተን አይከተሉህም ወዳጄ ብለው ጓደኛዬ ብለው አብረው አይሄዱም አባቴ እናቴ ብለው አይከተሉህም ይሄንን ወቅ واحبب من شئت فإنك مفارق يا آخرው መለያየት ደግሞ የመጨረሻው ነው فريق في الجنة وفريق في السعير አብራቸው አትሄድም ስለወደድካቸው ብቻ ከነሱ ጋር አትሆንም አትዘልቅም واحبب من شئت فإنك مفارق እስከ ወዲያኛው ውዴታ እንዲቀጥል ከፈለክ ለአላህ Subhanahu Wa Ta'ala ብለህ ውደድ ለአላህ Subhanahu Wa Ta'ala ብለን እንያዝ ከዛ ውጪ ያለው ግን መዋደድ አንድነት ስብስብ ሁላ ከንቱ ነው
ተከትሎ ምን ይመጣል? መለያየት ይመጣል፣ መከፋፈልም ይመጣል። ይሄ በእውነታው ያየነው የዳሰስነው አይደለም። በአጭር ጊዜያቶች እንኳን ያያችሁት ትልቅ የሆነ ትምህርት ነው። ከም ኡናስ ኩንተ ቱሒቡሁም ከዛም በኋላስ ተዋቸዋለህ፣ መለያየት ይመጣብሃል። ይሄ የአላህ ሱብሓነሁ ወተዓላ ምንድን ነው? ሱና ነው። ወአሕቢብ መን ሺእተ ፈኢነከ ሙፋሪቁህ። ይህንን እውነታ አውቀህ የምትጓዝና የምትረዳ ከሆነ ግን በአላህ ፍቃድ ከንቱ አትቀርም። አንተ መጀመሪያ ማስበህ ነው የምትንቀሳቀሰው። የፈለክ ብትወድ ብትቀርብ የሆነ ቀን ትለያያላችሁ፣ የሆነ ቀን ትበታተናላችሁ፣ በአንድነት አትቀጥሉ። ይሄ የአላህ ሱብሓነሁ ወተዓላ ምንድን ነው? ሱና። ወይ ዱንያ ላይ ዱንያዊ በሆነ ነገር ወይም ደግሞ ዘላለማዊ የሆነው ሞት መጥቶ ምን ይለናል ነው? ይለየናል ነው። ثم قال في الحديث واعلم أن شرف المؤمن قيام الليل. أوك يعندما كبروا يسوبوتاو تلك درجان يمياستو شرفه عزه ورفعته طاعة الله سبحانه وتعالى متاززا الله سبحانه وتعالى مفراتنا ليبون ملكو دموزي حديث لا يتتكسو كلب بمنجة بون فراجة يمتسارو سرانو قيام الليل بجلموش لاي سووش بتنيوبت ببرد تنستو يمي سجدو يا صلاتو شرفو والله كبرونا عزونا رفعونا كف يميلو الله سبحانه وتعالى بمجزاتنا الله سبحانه وتعالى بمفراتنا سلام أرفتن يمي أجنيوم بزانو بالعمل الصالح بملكام سرو كالنزات لك سلام أرفتن دستان كميساتوت كف كميادرقوت سراوتشنو زي لا يتتكسو واعلم أن شرف المؤمن قيام الليل. يا ماي كبروا تلك درجان بوتان يمياغنيبت الله سبحانه وتعالى زند قيام الليل كليل تنستو يميساقدو صلاة تتجافى جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون. الله سبحانه وتعالى يزالت سكر كنيا عنده قيام الليل علامة أدربو تلك بوتا ستو عمت لامت يمي سارو مانو بزوان الله يزالت سكر رمضان نجي كزوجي قيام الليل ناكم برمضان بتشا يتاقلال يترد رمضان عند بلو كوت تابوها لانكوان قيام الليل يرسال يتوال قل بسو لينا يالو شرفاتشن كبراتشن سلام رفتاتشن قرب قزي عياتشوتم يداساتشوتم كلهم أمين الله سبحانه وتعالى وفقت ليلا سيساقد ينبرا من عينت سميت اندنبرا من عينت دستا عرفت اندنبرا عندما تقوم من الليل كليل يتوسن ساعات لا الله سبحانه وتعالى بله تنسته سجدها الله سبحانه وتعالى لمنه تماسنا طيقه الكسه إنه شرف والله تلك وانا من دنو كبرنا تلك وانا رفعنا. واعلم أن شرف المؤمن قيام الليل. ثم ختم الوصية بقوله وعزه في استغنائه عن الناس. ياند باريا ياند أمي الكنو كبروا راسون سيابكا كانوا كسوج استغناؤه عن الناس كسوج يما يكجل يما يفلق يما يسد سوجن يما يتبابك هنا فيه عزه والله عز الكناه بزالين يالو
استغني بربك بقيتا تبكاكا الله سبحانه وتعالى بسته بسافله ومن يستغني يغنيه الله كما قال النبي صلى الله عليه وسلم كان هنا قل راسهن تتلالف توارد الله راسهن تسلسل بسوچ لي بتلتف كهونه كسوچ حالا كهونك راسهن تقودالله كف مالتم አይሰማህም رفع አይሰማህም ذله ومذله በዛ ስሜት ላይ ነው የምትሆነው الله سبحانه وتعالى በሰጠህ ተብቃቅተህ ከሄድክ ግን فيه عزك استغني عمن شئت تكن نظيره እንደተባለው ከፈለከው ሰው ተብቃቃ እኩል ትሆናለህ እኩያ ናችሁ እሱ የተብቃቃህ ወደሱ የምትከጅል የምታስብ የምትፈልግ የምትጠይቅም አይደለህም الله سبحانه وتعالى በሰጠህ الله سبحانه وتعالى በጻፈልህ ተብቃቅተህ ትኖራለህ ራስህን ይዘህ ወልየስዐከ በይቱክ ለተባለ ቤትህን ትይዛለህ በሁሉም ነገር በጉዳይ ራስህን ሰብሰብ ታደርጋለህ الله سبحانه وتعالى رفعهن عزهن يسطሃል وهذا حديث عظيم يهتلك هنا حديث እንድንተዋወሰው የፈለኩት ልዩ በሆነ መልኩ የመጀመሪያዎቹ ፈቀራቶች ላይ የተቀመጠውን የመጀመሪያዎቹ አረፍተ ነገሮች ላይ ያለውን عش ما شئت فإنك ميت واعمل ما شئت فإنك مجازى مجزي به إهنن يستوالن يا عباد الله الله سبحانه وتعالى فيت إنكم ألن إنتيك ألن حساب اللبن أن الزناقة الناستوس كلين طوات ماتام بيجزيو إهنن ما استوس اللبن كما قال النبي صلى الله عليه وسلم أكثروا من ذكر هادم اللذات الموت إهنن ما استوس النفس يفلك بالتنور عند فلك بالتنور مموتها قن أي كرينو يا عبد الله أي كرينو أو نتا من يزنال من تزغجتنال من يزنال إهنن إياين فالله سبحانه وتعالى يقول وتزودوا فإن خير الزاد التقوى فلنتزود ولنتأهب ولنستعد والله نسنك النياز النزجاج وأنتم ترون كثرة موت الفجاء يمتايوتنو كل يمتسموتنو دنگتኛ የሆነ ሞት የማታስበው እንዴት ባለው ቅጽበት ያንን እያየን ግን ለምን አንመከርም والله ለምንድነው ማንገሰጸው ትምህርት የማይሆነን ልባችን ላይማ የሆነ ነገር ቢገባ ነው እንጂ ልባችንማ የጠራና ንጹህ ቢሆን ኖሮ ይህ ትልቅ የሆነ ምክር ነበር ትልቅ የሆነ ግሳጼ በየጊዜው ሞትን እንሰማለን ከባድ የሆነ ነገር እንሰማለን ግን ማን ነው በዛ የሚመከረው ራሱን የሚያስተካክለው ራሱን የሚያንጸው فلنتق الله عباد الله الله سبحانه وتعالى نفرح المحاسبة ራሳችንን እንተሳሰብ ስራችንን እያየን በእያንዳንዱ ስራ ምን መነዳ እንደሆነን እንወቅ እንዳመጣልን እንደፈለግነው እንዳይሆን ህይወታችን ላ خلقنا الله عز وجل لحكمة بالغة ولأمر جلل الله سبحانه وتعالى يفترن በዚች ምድር በዚች ዓለም ላይ ያስገኘን በከንቱ በጨዋታ አይደለም ዓላማ አለን የተፈጠርንበትማ ጉዳይማ አለ ቁም ነገርማ አለው የሆነ የታሰበማ ነገር አለ ስንፈጠር وما خلقنا السماوات وما الأرض وما بينهما لاعبين ለጨዋታ አይደለም አላህን እየፈራን ስራችንን ሁሌም እያየን እየገመገመን ሰዓት ይኖረን ራሳችንን የምንገመግምበት የምናይበት የምንፈትሽበትና የምንጠይቅበት ما بيننا وبين ربنا በእኛና በጌታችን መሃል
በአላህ ስብሓንሁ ወተዓላ መሃል ምን ያህል አስተካክለናል? ምን ያህል አሳምረናል? እንዴትስ ያለውን ሥራ ይዘናል? ይህንን እየጠየቅን ይህንን እያሰብን ሁሌም ስንኖር እንዲሁ በደመ ነፍስ መኖር ይሄ ተገቢ አይደለም። ያማኝም ባህሪ አይደለም። በደመ ነፍስማ አይኖርም። አላህ ስብሓንሁ ወተዓላ ልቦና ሰጥቶታል። እያስተዋልን እያሰብን ምን ያህልስ አሳክተናል? የተፈጠርንበትን ዓላማ ምን ያህል አሳክተሃል? ያ ዓብደላህ ማ ኹሊቅተ ለሁ የተፈጠርክበትን ዓላማ ምን ያህል ይዘናል? ምን ያህል ተጠቅመናል? ፈልኩል ዩሓሲቡ ነፍሰህ ሁላችንም ራሳችንን እንተሳሰብ። ነስአሉ